آمین، آمین، آمین۔ اور جنہاں نے اس پاکیزہ محفل دا خالص اللہ دی رضا اور مرحوم دے فائدہ پہنچاوݨ دی نیت نال محفل سجائی ہے، اللہ رب العزت مالک کائنات انہاں دی محنت محبت قبول فرماوے۔ آمین، آمین۔ عطا فرماوے۔ آمین۔ ساݙے عزیز محمد طارق اور برادران اور مرحوم مغفور حاجی محمد امین، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ آمین، آمین۔ اللہ انہاں دے ورثاء کوں، بھائیاں کوں، اولاد کوں، اللہ سب کوں صبر جمیل اجر عظیم عطا فرمائے۔ آمین، آمین۔ رب کائنات ایں محفل کوں واسطے ذریعہ نجات بݨائے۔ آمین۔ اور اللہ پاک ساکوں آخرت دی فکر عطا فرمائے۔ آمین۔ تساں آئے ٻیٹھے ہو، ہک دفعہ درود پڑھو سارے حضرات۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد۔ الصلاة والسلام عليك يا سيدي۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ دیو پہ کر سے، دیو پہ۔ يا سيدي يا حبيب الله۔ ماشاءاللہ۔ پڑھ کے درود پاک۔ گلاس چا میں پتر، گلاس۔ کبھی کبھی ݙیکھو، کوئی رہ تاں نہیں ڳیا۔ سارے، ماشاءاللہ، ساݙا ایمان ہے، سارے پڑھے، سارے نبی دے غلام۔ ݙیکھو، جیں جیں درود پڑھے، او ݙو ݙو قدم اڳاں تھی آوے۔ سارے نال جنہاں درود پڑھے، میݙا ایمان ہے، سارے پڑھے۔ جیڑھا اڳاں نہیں آ سڳدا، ٻئے کوں آکھے میاں توں اڳاں تھی ونڄ۔ ہاں، کہیں دی کوئی مجبوری ہوندی ہے، ماشاءاللہ، آپ اڳاں نہیں تھی سڳدا، او ٻئے کوں آکھے میاں اڳاں تھی ونڄ۔ چلو، اے وی اوندی مہربانی ہے۔ آ تھی آؤ، ماشاءاللہ، ماشاءاللہ، اڳاں تھی آؤ۔ تاکہ بعد والے آوݨ والے بھائیاں کوں جگہ ڈھیر ساری پئی ہے۔ ہݨ ݙٹھے، ایندے پچھوں ترے بندے ٻہہ سڳدے مولوی صاحب دے پچھوں۔ بابا جی، اڳاں تھی آؤ۔ ماشاءاللہ۔ جب ساکوں آکھو تاں مائیک چا کے کہیں آ ٻاہنے آدھے۔ کیا بات ہے کرسپ، کیا بات ہے۔ جیو پئے۔ جیو پئے کرسپ، جیو پئے۔ الحمد لله۔ سبحان اللہ۔ الحمد لله رب العالمين، سبحان اللہ، سبحان اللہ۔ جیو پئے کرسپ، جیو پئے۔ والعاقبة للمتقين، والصلاة والسلام على جد الحسن والحسين۔ سبحان اللہ، جیو پئے کرسپ، جیو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سبحان اللہ، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام۔ الحمد لله۔ سبحان الله۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ سبحان اللہ، کیا بات ہے، کرسپ، جیو پئے۔ کیا بات۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ سبحان الله۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ۔ يسألونك ماذا ينفقون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قل ما أنفقتم من خير کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، کیا بات ہے، جیو پئے کرسپ، واہ۔ قال الله تبارك وتعالى في شأن حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا: إن الله وملائكته یا ایھا الذین آمنوا، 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 صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال سارے حضرات پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ جیکوں جیکوں آندا ہی ہووے، جیکوں بھاندا ہی ہووے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ آئے تے جس کام کوں او کام نہ بگڑے، سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے۔ تے اللہ پاک توں ݙر۔ واہ واہ قاری صاحب، کیا بات ہے۔ اللہ پاک توں ݙردے ہو؟ بے شک۔ ݙرو تاں سبحان اللہ ڈھلی آکھو۔ سبحان اللہ۔ اچی آواز نال آکھو سبحان اللہ۔ مرحوم واسطے زیادہ فائدہ تھی پوسی جتنا سبحان اللہ زیادہ آلے سو۔ اللہ پاک توں ݙر، اللہ پاک توں ݙر، اے بختاں دی۔ اللہ پاک توں ݙر، اے بختاں دی۔ تیݙے وچ برسات رہاݨی ہے، تیݙا نام مٹ ونڄݨا ہے دنیا توں، تیݙی کوئی ڳل بات نہیں رہاݨی۔ تے رکھ یاد ہمیشہ نال تیݙے، رکھ یاد ہمیشہ اے نال تیݙے، اے یاراں دی جماعت رہاݨی۔ روح جݙاݨ حقانی نکل ڳیا، تیݙی ککھ اوقات رہاݨی۔ روح جݙاݨ حقانی نکل ڳیا، تیݙی ککھ اوقات رہاݨی۔ روح جݙاݨ حقانی نکل ڳیا، تیݙی ککھ اوقات رہاݨی۔ تے جیندے سر تے پیو دا سایہ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جیندے سر تے پیو دا سایہ ہے، خوش بخت اوہو انسان ہے۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، بڑے سارے صلوا علیہ وآلہ۔ سبحان اللہ، جیو پئے۔ حمد و صلوٰۃ دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین اور جوانان ملت و علماء اہل سنت، اللہ پاک دا احسان کہ رب نے ساکوں سوہݨا عقیدہ عطا فرمایا۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ عقیدہ سوہݨا ہے جوانو، بزرگو، پڑھے لکھے ان پڑھ سب نوں توجہ کرݨی چاہیدی ہے۔ ساݙا عقیدہ سوہݨا ہے، لیکن ساکوں پتہ کائنی عقیدہ سوہݨا کیوں ہے۔ ساݙا عقیدہ ایں واسطے سوہݨا ہے کہ جیندے بندے کوں فائدہ پڄیندے، مرݨ توں بعد ہی بندے کوں فائدہ ݙیندے۔ کیا بات ہے، کیا بات۔ کوئی جیندا بندہ ذرا ٻولے سبحان اللہ۔ ماشاءاللہ۔ اچھا، جیندے ہتھ ٹھیک ہن، ذرا ہک ہتھ چا کے ٻولو۔ کیا بات ہے صاحب، کیا بات۔ ساݙا عقیدہ، توجہ کرو، جیندے بندے کوں فائدہ ݙیندے اور مرݨ توں بعد ہی بندے کوں فائدہ ݙیندے۔ بے شک، حق ہے۔ اے اڳلے دن میں کلپ ویکھیا کہ مولوی سر تے قرآن رکھ کے آہدا کھڑا بھئی جیڑھے ویلے اے پئی مر ونڄے تے تساں قل کریندے ہو یا تساں قبراں تے ٻہہ کے قرآن پڑھویندے ہو؟ او آکھیا حرام ہے، حرام ہے۔ او آکھیا کہیں جا کائنی لکھایا، بالکل کوئی فائدہ کائنی۔ حضرات محترم، ݙو باتاں انہیں کیتیاں وا کہ جیڑھا قبراں تے تساں پڑھیندے قرآن، ایندا ثبوت ہی کائنی، ایندا کوئی فائدہ نہیں۔ ݙوجھا انہاں آکھیا کہ بھئی جیڑھا اے تساں ایصال ثواب کریندے ہو، مرݨ والے کوں کوئی فائدہ نہیں تھیندا۔ اے اوندا بس ایندے میں ݙو جواب ݙے کے بات ختم۔ حضرات محترم، آؤ ذرا، تے اے جیڑھے موبائل ہن نا، موبائل، اے انگریز ساکوں ݙتے تاں ہن، لیکن ایندے تے انہاں ݙاکو ٻلہائن۔ ایندے تے انہاں ݙاکو ٻلہا ݙتن۔ او ݙاکو جیڑھے ہن، ایمان دے ݙاکو۔ بابا بلھے شاہ رحمۃ اللہ علیہ کولوں بندہ پہنچ ڳیا۔ او آکھیا، سئیں، مولوی چور بݨ ڳئن، مولوی چور بݨ ڳئن۔ آپ نے جلال اچ فرمایا، اے چپ کر، تیکوں پتہ کائنی۔ انہیں آکھیا، کیوں سئیں؟ فرمایا، والی دی ڳالھ نہ کریں۔ انہیں آکھیا، کیوں؟ فرمایا، مولوی مولوی ہوندن، تینوں کیا پتہ انہاں دی شان دا؟ فرمایا، مولوی چور نی، چوراں ݙاڑھیاں رکھ گھدے۔ حق ہے قاری صاحب، حق ہے۔ حق۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ مولوی چور نہیں۔ حق ہے۔ مولوی سود نہیں کھاندا۔ ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ ٻولو، ٻولو۔ ہر ݙاڑھی والا بھی مولوی نہیں ہوندا۔ تساں تاں ہر ݙاڑھی والے کوں مولوی سݙی کھڑے۔ اڄ کل جیڑھے لکھ دے وچوں 30 گھندن، انہاں دی ݙاڑھی ساݙے کولوں وݙی ہے۔ اللہ اکبر۔ تے جیڑھے سرعام رشوت گھندن، انہاں دے متھے تے توے جیڑھے محراب ہن۔ اللہ اکبر، اللہ۔ فرمایا، مولوی چور نہیں، چوراں ݙاڑھیاں رکھ گھدن، لبادہ اوڑھ گھدن۔ تے اس واسطے میرے بھائیو، مولوی مولوی وچ فرق ہوندے، فرق تساں آپ تلاش کیتے کرو۔ ٹائم نہیں، ورنہ میں تہاکوں ݙساواں۔ ہݨ سݨو، او آکھیا قبر تے قرآن پڑھݨ نال کوئی فائدہ نہیں تھیندا، قبر تے ونڄݨا ہی جیڑھا کہ شرک ہے، تے قرآن ونڄ کے کیوں پڑھدے ہو؟ میں کہ آ سوہݨے نبی فرمائے، من زار قبر ابویہ او احدہما من یوم الجمعہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، جیڑھا بندہ اپݨے ماں باپ، والدین، اماں، بابا یا انہاں ݙوہاں وچوں ہک دی زیارت کرے تے کرے جمعے والے ݙینہہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ کݙاں کرے؟ جمعے والے ݙینہہ۔ جمعے والے ݙینہہ۔ اچھا، ہݨ میکوں خیر پور والے ہو، شجاع آباد والے ہو، ایمان نال ݙسائے، ہݨ تہاݙا قبرستان لو سائیڈ تے ادھا کلومیٹر ہوسی یا مربع دا فاصلہ ہوسی، اتھوں ٻہہ کے کوئی قبر دی زیارت کر سڳدے؟ نہیں۔ گھروں ٻہہ کے؟ ایسے گھروں ٻہہ کے زیارت تھیندی ہے؟ زیارت تاں تھیندی جیڑھے ویلے قبر دے اُتے ویسو۔ بے شک۔ مولوی آہدے قبر تے ونڄݨا ناجائز ہے، بدعت ہے۔ سوہݨے نبی فرمائے، من زار قبر ابویہ، جیڑھا ماں باپ دی قبر دی زیارت کرے۔ ہݨ ݙسو، کہیں مولوی دی منوں یا مدینے والے آقا دی منوں؟ مدینے والے آقا دی، مدینے والے آقا دی، بے شک۔ سوہݨے نبی فرمائے، من زار قبر، زیادہ تشریح نہیں کریندا، ایویں موٹی موٹی بات، یہ باقی بات۔ فرمایا، من زار قبر ابویہ او احدہما من یوم الجمعہ۔ فرمایا، انہاں ݙوہاں دی یا ہک دی جیڑھا دنیا توں چلیا ڳئے، ونڄ کے قبر دی زیارت کرے، معلوم تھیا قبر تے ونڄݨا حضور دا فرمان ہے۔ بے شک، بے شک۔ آقا آپ ویندے ہن۔ بہرحال، یا رسول اللہ، قبر تے ونڄے ول کیا کرے؟ فرمایا، فجلس عندہ او احدہما۔ فرمایا، ول قبر دے نیڑے ٻہہ ونڄے، ݙو ہن یا ہک ہے؟ فرمایا، انہاں دی قبر دے نال ٻہہ ونڄے۔ آقا، ول چپ کر کے ٻیٹھا رہوے؟ فرمایا، چپ کر کے نہ ٻہوے۔ کملی والیا، کیا کرے؟ فرمایا، فقرأ یاسین، ول سورت یاسین پڑھے۔ سبحان اللہ۔ جیو پئے، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب۔ اچھا، ہݨ سارے بندے ݙسائے، سورت یاسین قرآن دے وچ ہے یا قرآن دے ٻاہروں ہے؟ قرآن دا دل ہے۔ ہیں؟ دل ہے۔ قرآن دا دل ہے۔ دل ہے۔ ماشاءاللہ، بڑی مہربانی۔ کیا بات۔ ہݨ سورت یاسین، کملی والے آقا فرمائے، فقرأ یاسین، قبر تے ٻہہ کے قرآن پڑھے، سورت یاسین پڑھے۔ ہݨ اے مولوی آہدے، ڈاکو آہدے، آہدے قبر دے اتے قرآن پڑھݨا بدعت ہے، حرام ہے، ناجائز ہے۔ ہݨ ایندی منو یا سوہݨے نبی دی منو؟ سوہݨے نبی دی، سوہݨے نبی دی، سوہݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ میرے کریم آقا فرمایا سورت یاسین پڑھے۔ آقا ول فائدہ کیا تھیسی؟ فرمایا سورت یاسین پڑھے، مرد اچی آواز نال پڑھے۔ اگر مرد بندہ ہے تو اچی آواز نال ٻولے۔ سبحان اللہ۔ اگر مرد ہے وہ بندہ ٻولے، کیا ٻولے؟ فرمایا فقرأ یاسین، سورت یاسین پڑھے۔ آقا ول کیا تھیسی؟ فرمایا سورت یاسین پڑھ کے وت ایندا ثواب بھیڄݨا ایندا کم ہے۔ غفر لہ، مرݨ والے دی بخشش کر ݙیوݨا میرے رب العالمین دا۔ سبحان اللہ، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے جی۔ اچھا، اے تاں تھی ڳیا نا جیڑھا قرآن پڑھی ودے۔ تے جیڑھا میرے ورگا ڄٹ ہے، اݨ پڑھ ہے، قرآن نہیں پڑھ سڳیا، کہیں وجہ توں، کہیں مجبوری توں، یا نصیب وچ کائنا ہئی، قرآن نہیں پڑھیا، ڄٹ ہئی، اݨ پڑھ ہئی۔ ہݨ ایندی اماں یا بابا دنیا توں چلے ڳئے، اے قبر دی زیارت کرے تے سورت یاسین آندی کائنی، اے کیا کرے؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ سݨو جوانو، علماء ول فرمیندن، اے ٻیا کجھ نہ آندا ہووے، اے ایویں انہاں دی قبر تے ہتھ رکھے چا، ہتھ رکھ کے اپݨی ٻولی جیڑھی ٻولے، اوندے وچ ایہو پیا آکھے، میرا سوہݨا اللہ، اے میرے ماں باپ ہن، اللہ سئیاں، اے تیری بخشش دے محتاج ہن، توں انہاں دی بخشش فرما، اے تیری رحمت دے محتاج ہن، توں رحمت فرما، اے تیری مغفرت دے محتاج ہن، توں مغفرت فرما۔ ایویں دعاواں کرݨ تے انہاں دی بخشش دی۔ فرمایا، حضور دا وسیلہ پیش کر کے دعا منگݨا ہیندا کم ہے، قبر والے دی بخشش کر ݙیوݨا رب العالمین دا کم ہے۔ ول علماء فرمیندن، جیڑھا قبر تے ڳیا ٻیٹھے، جیڑھا اے دعا منگے، اللہ ایندے ہفتے دے سارے گناہ معاف فرما چھوڑے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اے مسئلہ سمجھ آ ڳیا؟ پتہ لڳیا، ڈھیر سارے احادیث موجود ہیں کہ قبر دے اتے ونڄݨا حضور دا فرمان ہے، حضور دی سنت ہے۔ بس ہک بات سمجھ آ ڳئی۔ ݙوجھی بات، او آکھیا، اے بھی جیڑھے تساں صدقہ خیرات یا تساں سبحان اللہ، سورت اخلاص، فاتحہ، درود، لنگر، دیگاں یا تساں پکیندے ہو رزق حلال وچوں، رزق حلال وچوں۔ حلال وچوں۔ اے جیڑھے تساں پکیندے ہو، ول ختم ݙیویندے ہو، آکھے ایندا کوئی فائدہ نہیں تھیندا مرݨ والے کوں۔ میں کہیا، آؤ، اے مدینے والے کوں پچھدے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ تساں آئے ٻیٹھے ہو میرے بھائی حاجی محمد امین، جݙاں میں 2013 دے وچ مدینے ڳیا تے جوان مدینے میکوں ملیا ہا۔ کیا بات۔ اللہ پاک مالک کائنات اوندی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ آمین، آمین۔ میرے نبی فرمائے، من زار قبری وجبت لہ شفاعتی۔ فرمائے، جئیں میرے روضے دی، میری مزار دی، میرے آ کے ہک دفعہ زیارت چا کیتی ہے نا، تاں جیڑھا ہی گناہگار ہے، لیکن عقیدہ سوہݨا لے کے مر ڳیا، فرمایا، اوندے تے میرے تے اپݨا شفاعت واجب ہو جاندی ہے۔ تے حضرت محترم پتہ نہیں کتنی دفعہ حضور دی زیارت کیتی ہوسی۔ اللہ پاک مالک کائنات اوندے درجات بلند فرماوے۔ اللہ اوندے پسماندگان کوں صبر جمیل۔ آؤ ہک بات، اے جیڑھا اساں انتظام کردے ہیں رزق حلال دے وچوں، سود چا کے نہ، ادھار چا کے نہ، قرض چا کے نہ، لوکاں کوں ݙکھاوݨ دی خاطر نہ، جتنا اللہ توفیق ݙیوے، اپݨے کول جیڑھا کجھ اتنا کرو، لوکاں کول نہ ݙرو، لوک کݙاہیں نہیں معاف کریندے۔ اے مردے دم تک بندے کوں نہیں معاف کریندے۔ اللہ رسول دی محبت دل وچ رکھدے ہوئے جیڑھا رزق خرچ کرینے، کیا آیا مرݨ والے کوں فائدہ تھیندے؟ اڄ انہاں جو انتظام کیتے، میرے بھائی ملک کالا صاحب، حضرت محترم انہاں حکم فرمایا، فقیر حاضر ہو ڳیا۔ تاں میں آہدا پیاں، آؤ ذرا حضور دی بارگاہ وچ ڄلدے ہیں۔ آقا، اے جو اساں لنگر کیتے، بندے آئے ٻیٹھن، سارا انتظام ہے، سبحان اللہ ہلیندے ٻیٹھن، یا رسول اللہ کئی سر ہلیندے ٻیٹھن، آئے تاں ٻیٹھن، نیت ہے، سبحان اللہ فائدہ پہنچاوݨ۔ تاں اے مرݨ والے کوں فائدہ تھیندے یا نہیں تھیندا؟ مولوی آہدے نہیں تھیندا، آؤ مدینے والے کول پچھدے ہیں۔ آؤ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، سوہݨی محفل سجائی ہے، تساں قیمتی ٹائم دی ٹائم کڈھ کے حضرات آئے ٻیٹھے ہو۔ مسلمانو، مدینہ طیبہ ہے، تیرا میرا نبی ہے، نبیاں دا سردار ہے، صحابہ کرام دا مجمع ہے۔ میرا نبی اپݨے صحابہ نوں دین ٻیٹھا سکھیندا ہے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے صحابہ کوں تعلیم ٻیٹھے ݙیندے ہن۔ مسلمانو، جیڑھی ڳل صحابہ نوں سمجھ نہ آوے، ول حضور کول پچھدے ہن۔ میرے کریم آقا دے غلامو، جناب والا، میرے آقا تبلیغ ٻیٹھے فرمیندن، صحابہ سݨدے ٻیٹھن، صحابہ حضور دی بارگاہ وچ عرض کیتی ہے۔ ہݨ توجہ کرائے میرے آقا دے غلامو، آہدن یا رسول اللہ، اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ مسلمانو، سارے نہ ٻولو، جیڑھے یا منیندے ہو ٻولو۔ آہدن یا رسول اللہ، میرے آقا نے ضحیٰ دا چہرہ پھیریا ہے۔ میرے آقا فرمیندن، ہاں میرے صحابہ، کیوں میݙے سٹ مریندے ہو؟ کیوں میݙی آوازاں ݙیندے ہو؟ آہدن یا رسول اللہ، کملی والیا، فداک ابی و امی، آقا اساں توں ترے سوال پچھݨا چاہندے ہیں۔ میرے آقا فرماندے نے، پچھو۔ مسلمانو، صحابہ آہدن، آقا پہلا سوال ہے، انا نتصدق، انا نتصدق، اساں صدقہ خیرات کردے ہیں، اساں رزق حلال دے وچ، اساں جناب والا صدقہ خیرات کردے ہیں، یا ول اساں خیرات پکیندے ہیں، دیگاں تے لنگر پکیندے ہیں، رزق حلال وچ۔ میرے نبی نے فرمایا، کیوں صدقہ خیرات کردے ہو؟ کیوں دیگاں پکیندے ہو؟ کیوں لنگر پکیندے ہو؟ آہدن یا رسول اللہ، عن موتانا، عن موتانا، اساں اپݨے موتیٰ واسطے کردے ہیں، اپݨے مرݨ والے واسطے کردے ہیں، اپݨے آباء و اجداد واسطے کردے ہیں، یا اپݨے والدین واسطے کردے ہیں، جیڑھے دنیا توں چلے ڳئے، اساں انہاں واسطے کردے ہیں۔ میرے نبی نے فرمایا، اگر تہاݙے کول صدقے خیرات دی طاقت نہ ہووے، اگر تہاݙے کول دیگاں دی فرصت نہ ہووے، ول کیا کریسو؟ آہدن یا رسول اللہ، ول اساں سود نسے چیندے، ادھار نسے چیندے، قرض چا کے نسے کریندے۔ فرمایا، ول کیا کریندے مرݨ والیاں واسطے؟ او جوانو، بزرگو، سݨو۔ آہدن یا رسول اللہ، ول اساں ایہو کم کریندے ہیں۔ آہدن یا رسول اللہ، آقا، ونحج عنہم، ونحج عنہم، اساں حج بدل کر کے مرݨ والے کوں ایندا ثواب وی ݙیندے ہیں۔ میرے آقا فرمیندن، اگر تہاݙے کول حج دی طاقت نہ ہووے، استطاعت نہ ہووے۔ مسلمانو، صحابہ سوال کریندے ڳئے، میرا نبی جواب ݙیندا ڳئے، ساݙا عقیدہ بݨدا ڳئے، ساݙے مرݨ والیاں دا فائدہ تھیندا ڳیا ہے۔ میرے نبی دے دیوانو، سݨو، سݨو، کملی والے آقا دے غلامو، صحابہ آہدن، آقا ݙوجھا کم کریندے ہیں، اساں ونحج عنہم، اساں حج بدل کریندے ہیں۔ میرے آقا فرمیندن، اگر حج دی طاقت نہ ہووے، آہدن آقا ول تریجھا کم وی ساݙے کول ہے، اساں تریجھا آپشن ہے، او وی کریندے ہیں۔ فرمایا، ول کیا کریندے ہو مرݨ والیاں واسطے، اپݨے ماں باپ واسطے، اپݨے موتیٰ واسطے؟ یا رسول اللہ، ول اساں وندعو لہم، وندعو لہم، وندعو لہم۔ اساں ٻیا کجھ نسے کر سڳدے تاں اپݨے مرݨ والیاں واسطے اساں دعا منگدے ہیں، یا دعا دا انتظام کریندے ہیں۔ سارے نہ ٻولو، جے دعا دے قائل ٻیٹھے ہو، ہتھ چا کے منگݨ دے قائل ہو، تاں ہتھ چا کے ٻولو۔ مسلمانو، سݨو، ڳل مک ڳئی۔ میرے نبی دے غلام آہدن، آقا ول تریجھا کم کریندے ہیں، وندعو لہم، وندعو لہم، اساں ول دعا منگدے ہیں یا دعا دا اہتمام کردے ہیں۔ میرے نبی نے فرمایا، اے میرے صحابہ، جی سوہݨیا، اے نہیں آکھیا میرے غلامو، خبردار، جݙاں تہاݙا کوئی مر جاوے، دنیا توں چلیا جاوے، اگر تساں اوندے واسطے صدقہ خیرات کیتا تاں بدعت ہو جاوݨا ہے، اگر اوندے کیتے حج کر کے ثواب بھیجیا تاں ناجائز ہو جاوݨا ہے، اگر تساں اوندے کیتے دعا چا منگی مرݨ توں بعد، اے شرک ہو جاوݨا ہے۔ نا نا، شجاع آباد والیو، رحمت للعالمین نبی، اپݨی امت دا خیر خواہ نبی، میرے آقا فرماندے نے، صحابہ، جی سوہݨیا، فرمایا، تہاݙا مقصد کیا ہے سوال کرݨ دا؟ کیوں سوال پئے کریندے ہو؟ او سݨو، خطاب جواب صرف بظاہر صحابہ کوں ہا، لیکن سبق قیامت تک آوݨ والے غلاماں کوں ہا۔ میرے نبی فرماندے نے، تہاݙا مقصد کیا ہے؟ میں پچھݨا چاہنا، بھائی شفیق صاحب، بھائی کالا صاحب، بھائی جناب والا طارق میاں، اس مہنگائی دے دور دے اندر لامحالہ پنج ست اٹھ دیگاں تاں تساں لازمی پکایاں ہوسن۔ اچھا جناب والا، ایݙے علماء کوں تکلیف ݙتی ہے، علماء تشریف لایا ہے۔ مسلمانو، تساں سبحان اللہ الیندے ٻیٹھے ہو، لیکن تہاݙا مقصد کیا ہے قل خوانی کرݨ دا؟ تہاݙا مقصد کیا ہے اجتماع کرݨ دا؟ میرے نبی دے غلاماں دے نال ساݙا مقصد ہے، جیڑھا کجھ اسیں صدقہ خیرات کریندے ہیں، جیڑھا کجھ اساں حج کریندے ہیں، یا اساں دعاواں منگدے ہیں، فہل یصل ذلک الیہم، فہل یصل ذلک الیہم۔ آقا، کیا ساݙے مرݨ والے کول ایندا ثواب پہنچدا وی ہے یا کائنا؟ ساݙے کائنا۔ او سݨو جوانو بزرگو، میرے نبی کرم فرما چھوڑیا۔ فرمایا صحابہ مونجھے نہ تھیو۔ آقا کیوں نہ تھیو؟ فرمایا فقال نعم، فقال نعم، فقال نعم۔ ہاں، ہاں، میرے صحابہ، جیڑھا کجھ تساں صدقہ خیرات کردے ہو، جیڑھا کجھ تساں حج کریندے ہو، جیڑھا کجھ تساں دعاواں منگدے ہو، جی کملی والیا، فرمایا إنه يصل، بے شک تہاݙے مرݨ والے کول پہنچ ویندا ہے۔ مرݨ والا بابا ہے، مرݨ والی اماں ہے، مرݨ والا بھرا ہے، مرݨ والا عزیز ہے، مسلمان ہے۔ فرمایا جیندے واسطے خلوص نیت نال تساں ایصال ثواب کیتا ہے، ثواب بھیجیا ہے، ثواب کون چا ویندا ہے، کیویں لے ویندا ہے، او علیحدہ بات ہے۔ مسلمانو، میرے آقا فرماندے، إنه يصل، پہنچ ویندا ہے۔ میرا نبی خوشخبری سݨوائی ہے، صحابہ دے چہرے کھل اٹھے، مطمئن ہو ڳئے۔ آہدن یا رسول اللہ، سمجھ آ ڳئی ہے، پہنچ ویندا ہے۔ کائنات بدل سڳدی ہے، نہ قرآن بدل سڳدا ہے، نہ میرے مصطفیٰ دا فرمان بدل سڳدا ہے۔ ہے قول محمد قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ تہاکوں سمجھ آندی پئی ہے؟ بے شک، کیا بات ہے، قاری صاحب۔ اچھا، اچھی آواز نال سبحان اللہ آکھو بھائی محمد امین واسطے۔ تھوڑا ٹائم رہ ڳیا ہے۔ مسلمانو، میرے آقا دے غلامو، میرے نبی فرمایا، إنه يصل، بے شک تہاݙے مرݨ والے کول قبر وچ پہنچ ویندا ہے۔ صحابہ ول پچھیا، کملی والیا، ذرا ونڈ کر ݙیوو ہا، جیڑھا ساݙا ثواب پہنچ ویندا ہے۔ آقا تساں نبی ہو، نبی دا معنی غیب دیاں خبراں ڄاݨݨ والا۔ یا رسول اللہ، تساں ڄاݨدے ہو، تساں سب کجھ ڄاݨدے ہو۔ آقا قبر دے وچ حالات وی ڄاݨدے ہو۔ آقا اساں نہیں سے ڄاݨدے، ݙسو تاں سہی، قبر والے دی حالت کیویں ہوندی ہے، قبر والے کوں فائدہ کیا تھیندا ہے؟ فرمایا، إنه يصل۔ او جیڑھا تساں ثواب بھیجیندے ہو، جی سوہݨیا، اینوں تہاݙا ثواب پہنچدا ہے قبر دے اندر۔ ويفرحون به۔ قبر والا بابا ہے، قبر والی اماں ہے، قبر والا مسلمان ہے۔ فرمایا، اینوں ثواب بھیجیندے ہو، قبر دے وچ خوش پیا تھیندا ہوندا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ قبر دے وچ خوش پیا تھیندا ہوندا ہے۔ جیکوں یقین ہے حضور دے فرمان تے، ذرا اچی ٻولو سبحان اللہ۔ فرمایا، ويفرحون به، قبر والا قبر دے وچ خوش۔ ول صحابہ پچھیا، پورا نتارا کروائے نے، کملی والیا، قبر دے وچ خوش کیویں ہوندا ہے، خوشی دا عالم کیویں ہوندا ہے؟ فرمایا، ہݨ میرے ݙیکھو، فرمایا، انج خوش ہوندا ہے، كما يفرح أحدكم بالطبق إذا أهدي إليه۔ او جیویں تساں زندہ لوگ، جیندے بندے ہک ݙوجھے کوں فائدہ ݙیندے، ہک ݙوجھے کوں تحفے ݙیندے ہو، ہک ݙوجھے کوں ہدیہ ݙیندے ہو۔ مثال جݙے بندہ حج کر کے واپس آندے یا عمرہ کر کے واپس آندے، اڄ برادری یار ملݨ آئے، کوئی پھل پویندے، مالا پویندے، یا تے ٻہہ ونڄ اندر ویندے، کھجوراں چئی آندے، زمزم چئی آندے، او کجھ کھویندے پلیندے، کہیں کوں تسبیح ݙیندے تحفہ، کہیں کوں خوشبو دی شیشی ݙیندے، کہیں کوں جائے نماز ݙیندے۔ خیر پور آلیو، ایمان نال ݙسو، جیڑھا جائے نماز مدینے دی گھر چئی ویندے، او تاں کاوڑا ویندا ہوسی۔ اللہ۔ جی جی، فرمایا، جیویں تساں زندہ لوگ ہک ݙوجھے کوں تحفے ݙیندے ہو، تحفہ گھنݨ والا خوش ہوندے۔ فرمایا، جݙاں تساں ایصال ثواب دا تحفہ اپݨے والدین کوں بھیجیندے وے، جی آقا، فرمایا، اپݨے موتا کوں بھیجیندے وے، جی آقا، فرمایا، قبر والا وی انج قبر دے اندر خوش پیا تھیندا ہوندے۔ اڄ یقیناً محمد طارق ہوراں اپݨے ابے محمد امین واسطے انتظام جو کیتے، تساں سبحان اللہ لیندے ٻیٹھے ہو، یقیناً ایندا ثواب اوندے تک پہنچدا پئے، او قبر دے وچ خوش ہے۔ میں تاں ایں واسطے آہدا، ساݙے نہیں مردے، بھاویں مر جاون، ساݙے نہیں مردے، بھاویں مر جاون، جنہاں دی جڳ تے چنڳی یاد ہووے، انہاں کوں قبراں وچ وی عزتاں ملدیاں ہن، جنہاں دی پچھے نیک اولاد ہووے۔ خوش نصیب ہیں، اللہ نے ساݙے تے کرم کیتے۔ حضور فرمایا، انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم۔ فرمایا، سارے نبیاں وچوں اللہ میکوں تہاݙے کیتے پسند کیتے، ساریاں امتاں وچوں تہاکوں اللہ میں محمد واسطے پسند فرمایا، صلی اللہ علیہ وسلم۔ اور میں کہا، اگر اللہ تیکوں اڄ مہلت چا ݙیوے نا، سارے دنیا دے کاروبار دھندے چھوڑ، سجدے وچ سر رکھ، اللہ تیرا لکھ احسان ہے، اللہ تیرا ٻہوں شکر ہے، اللہ تاں سب یار امتی بݨا چھوڑیا۔ قیامت تک توں آہدا رہویں، قیامت آ سڳدی ہے، توں میرے رب دا شکر ادا نہیں کر سڳدا، جو تیرے اللہ نے ساݙے تے احسان فرمایا ہے۔ تے ول میں ایہو پیا آہداں، مالکا نہ کر انکار تیری شاناں دا، مالکا نہ کر انکار تیری شاناں دا، توں مالک تے مختار کل جہاناں دا۔ اللہ تیری رحمتاں دا کوئی وی شمار نہیں۔ او بندہ نہیں او تیرا جیڑھا شکر گزار نہیں۔ او بندہ نہیں او تیرا جیڑھا شکر گزار نہیں۔ او تیری رحمت دے در کھلے، او کئی یاد کر کئی بھلے، فرق ایماناں دا۔ او مالکا نہ کر انکار تیریاں شاناں دا۔ کیا بات۔ یسألونک ماذا ینفقون۔ حضور دی بارگاہ صحابہ آئے، یا رسول اللہ، اللہ ساݙے تے کرم کیتے، اللہ ساکوں مال ݙتے، ٻہوں مال ݙتے، رزق حلال ݙتے، پاک مال ہے ساݙا۔ حضور فرمائے، ول یا رسول اللہ، ساکوں ݙسو ہا کوئی جا ایہو جئی جتھاں اساں اوکوں خرچ کروں، اللہ ہی راضی تھی پوے، اللہ دا رسول ہی راضی تھی پوے۔ صحابہ آ کے حضور کول پچھے، توجہ، یا رسول اللہ، اللہ ساکوں مال ݙتے۔ اڄاں زہرا دے بابے سوہݨے نبی جواب نہیں ݙتا۔ او جوانو بزرگو، اللہ قرآن نازل فرمائے، فرمایا، محبوب، یسألونک ماذا ینفقون، اے جیڑھے تیرے کولوں مالدار پچھدے کھڑن جو اساں مال کݙے خرچ کروں، کیڑھی جگہ تے خرچ کروں، جیڑھی اچھی جگہ ہوئے، جتھاں اللہ ہی راضی، اللہ دا حبیب راضی، ثواب ملے۔ فرمایا، محبوب، قل، تساں انہاں کوں اعلان کر ݙیو، ما انفقتم من خیر، اگر تساں بھلائی دے کم وچ اچھی جا تے خرچ کرݨا چاہندے وے، انہاں وچ پہلی جگہ، چنڳی جگہ اے ہے وے، فللوالدین، اپݨے ماں باپ تے خرچ کرو۔ ہݨ توجہ کرائے، اگر ہن جیندے، انہاں دے اُتے خرچ کرو، اگر اے مر ڳئے تاں انہاں دے واسطے خرچ کرو۔ کیا بات۔ نہیں سمجھ آئی؟ کیا بات۔ اگر جیندے ہن، انہاں دے اُتے خرچ کرو، اگر اے مر ڳئے، دنیا چھوڑ ڳئے، فرمایا انہاں دے واسطے خرچ کرو۔ فرمایا من خیر فللوالدین، انہاں بھلائیاں چوں پہلی اچھی جگہ ہی ہے جتھاں اللہ ہی راضی ہے، اللہ دا رسول ہی راضی ہے۔ فرمایا او ہک اماں دی ذات ہے، ٻیا بابے دی ذات ہے۔ اللہ پاک مالک کائنات، خالق کائنات ساݙی حاضری قبول فرماوے، اللہ مرحوم دی مغفرت فرماوے، اللہ ساݙے والدین دی بخشش فرماوے، اللہ پاک ساݙی بخشش فرماوے، حضور دی تمام امت دی مغفرت فرماوے۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔ سبحان اللہ، سبحان اللہ۔